الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں مدینۃ الاولیاء ملتان شریف، فیضان مدینہ دے اساں ایں ٹائم مدرسے دے اندر موجود ہیں، جتھاں کہ اساں ڳالھ کروں 2025 دے ماہ رمضان دے اعتکاف دے حوالے نال ڄاݨݨ دی کوشش کریسوں کہ کتنی تعداد دے وچ لوگ ہن جیڑھے 2025 دے وچ اعتکاف وچ ٻہندے پئن، یا اوور آل پورے پاکستان دے وچ فیضان مدینہ دے جیڑھے مدارس ہن، اوندے وچ کتنی تعداد دے وچ لوگ ہن جیڑھے ساݙے نال ٻہندے پئن۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعوت اسلامی کے زیر اہتمام الحمدللہ عز و جل، اس وقت 2025 میں فیضان مدینہ مرکز میں 2000 سے زائد اس وقت عاشقان رسول اعتکاف کرنے کی سعادت حاصل کر رہے ہیں۔ اور آپ کو سن کر خوشی ہوگی کہ یہ سلسلہ نیا نہیں ہے، یہ سلسلہ جو ہے نا سال ہر سال سے جو ہے نا جاری و ساری ہے، اور آئندہ بھی اسی طرح جاری و ساری رہے گا۔ ہر شعبہ زندگی سے وابستہ، یعنی کہ افراد، وہ اس سنت اعتکاف کرنے کی سعادت حاصل کرنے میں فیضان مدینہ کے مرکز میں آ چکے ہیں۔ اور اس کی سب سے بڑی خوبی یہ ہے کہ جہاں پر اعتکاف مسجد میں آنا جو ہے نا، ایک معتکف کا مسجد میں آنا بہت بڑی سعادت کی بات ہے، اس سے کہیں درجہ جو ہے نا، یعنی کہ برکتیں حاصل کرنے کا جو ذریعہ دعوت اسلامی فراہم کر رہی ہے، علم دین جو بیسکس ہیں، جو سیکھنا ہر مسلمان عاقل بالغ مرد عورت پر فرض ہیں، وہ یہاں پر عاشقان رسول کو فری آف کاسٹ جو ہے نا سکھائے جاتے ہیں۔ فری آف کاسٹ جو ہے یہاں پر سحر اور افطار کے بہترین قسم کے انتظامات کیے گئے ہیں، سیکیورٹی کے انتظامات ہیں، گورنمنٹ کی طرف سے سیکیورٹی ملی ہوئی ہے، دعوت اسلامی کے والنٹیئرز یہاں پر موجود ہیں، سی سی ٹی وی کیمرے لگائے گئے ہیں، اور اس کے ساتھ ساتھ ہر 20 افراد پر ایک معلم جو ہے نا ہم نے، یعنی کہ ان کو تعینات کیا ہے کہ جو یہاں پر غسل، وضو، تیمم، نماز کے شرائط، واجبات، فرائض، مکروہات تنزیہی، مکروہات تحریمی، مسافر کی نماز، وہ اور ظاہری نماز جو ہے وہ کہ ہمیں کس طرح ادا کرنی چاہیے۔ اور اس کے ساتھ ساتھ بڑھ کر آپ کو سن کر یہ خوشی ہوگی کہ تجوید کے ساتھ قرآن پاک پڑھنے کا بھی سکھانے کا سلسلہ ہوتا ہے۔ اچھا سر، اے ݙسیسو کہ اتھاں مطلب اعتکاف دے وچ ٻہݨ واسطے کجھ خاص تعداد دے وچ لوگ ہوندن یا ہر عام و خاص شخص جیڑھا ہے او اتھاں فیضان مدینہ دے وچ آ سڳدا ہے؟ جی، ہر خاص و عام کو جو ہے نا یہاں پر اجازت ہے، کسی قسم کی کوئی روک ٹوک نہیں ہے، مگر یہ کچھ چند شرائط ہیں، یعنی کہ ہم فارم پر کرتے ہیں، اس فارم کو پر کروانے کے بعد جو ہے نا، شرائط کے اوپر جو شخص پورا اترتا ہے، اس کو جو ہے نا یہاں پر اعتکاف میں بیٹھنے کی اجازت دی جاتی ہے۔ اچھا، اے ݙسیسو کہ جیویں کہ اساں ماہ رمضان دے وچ ݙیہدے کہ یکم رمضان توں وی کجھ لوگ اعتکاف دی صورت وچ آ ویندن، ول کجھ لوگ ایسے ہوندن، اچھا، کجھ لوگاں دا ڄاݨنا آکھݨا اے وی ہے کہ اگر تہاݙا ماہ رمضان وچ ہک روزہ اگر مس تھی ڳیا تاں تساں اعتکاف وچ نہیں ٻہہ سڳدے، ایندے تے ذرا روشنی پیسو۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک مرتبہ پورے سال کا اعتکاف کیا، پورے رمضان کا اعتکاف فرمایا آپ نے، اور پہلے عشرے میں آپ، پہلے عشرے کا جب آپ نے اعتکاف فرمایا، پھر اس کے بعد آپ باہر تشریف لائے، آپ نے فرمایا کہ مجھے حکم ہوا ہے کہ لیلۃ القدر کی جو رات ہے، جو 1000 مہینوں سے بہتر ہے، اس کو دوسرے عشرے میں تلاش کرو۔ پھر آپ نے دوسرے عشرے کا اعتکاف فرمایا، اس کے بعد پھر آپ باہر تشریف لائے، تو اس کے بعد آپ نے فرمایا کہ مجھے حکم ہوا ہے کہ اس کو آخری عشرے کی طاق راتوں میں لیلۃ القدر کو تلاش کرو۔ تو لیلۃ القدر وہ رات ہے کہ جو 1000 مہینوں سے بہتر ہے۔ تو اس میں عبادت کرنے کا اپنا ہی ایک ذوق و شوق ہے۔ الحمدللہ عز و جل اس میں طاق راتوں میں صلاۃ التسبیح کی جماعت کروائی جاتی ہے، اور مسلمان جو ہے یہاں پر گڑگڑا کر جو ہے اللہ پاک کی بارگاہ میں رو رو کر دعائیں کرتے ہیں، اللہ کی بارگاہ میں جو ہے وہ توبہ استغفار کرتے ہیں، سربسجود ہو کر اللہ سے جو ہے نا، یعنی کہ فریاد کرتے ہیں، مالک کریم، جس طرح تو نے بے شمار لاکھوں مسلمانوں کو جہنم سے آزادی کا پروانہ عطا کیا، ہمیں بھی جہنم سے آزادی کا پروانہ عطا فرما، اور ہمیں اپنے کرم سے ہمارے دراجات رفیعہ کو بڑھا۔ اچھا سر، اے ݙسیسو کہ جیویں ہݨ عید قریب ہے، عید آوݨ والی ہے، عید دا دورانیہ ہے، تے تساں کیا سمجھدے ہو کہ جیویں لوگ، مطلب زکوٰۃ ہے یا فطرانہ ہے یا مطلب مختلف لوگ جیڑھا ہے اپݨی خیرات دے وچ چیزاں تقسیم کریندن، ونڈیندن، تے تساں کیا آکھسو کہ ساکوں سب توں پہلے ساکوں ݙیکھݨا چاہیدا ہے یتیم ہن یا مطلب نادار ہن، جیڑھے لوگ واقعی حقدار ہن، ساکوں انہاں حقداراں تک اے چیزاں پہنچاوݨی چاہیدیاں؟ جی، سب سے پہلے تو ہونا یہی چاہیے کہ جو سب سے پہلے خاندان کے جو لوگ ہیں، ان میں جو زکوٰۃ کے مستحق ہیں، ان کو زکوٰۃ دینی چاہیے۔ ٹھیک ہے، یعنی کہ زکوٰۃ اپنے بہن بھائیوں کو بھی دے سکتے ہیں اور سگے بہن بھائیوں کو، اور سگے جو چچا زاد ہیں، تایا زاد ہیں، ماموں زاد ہیں، پھوپھی زاد ہیں، خالہ زاد ہیں، یہ کنبہ ہے۔ تو ان کو سب سے پہلے زکوٰۃ، فطرانہ وغیرہ دینا چاہیے، اور اس کے ساتھ ساتھ یعنی کہ اس کے بعد اگر کوئی بچ جاتی ہے زکوٰۃ، یعنی کہ فطرانے وغیرہ بچ جاتے ہیں، اور اس کے بعد جو ہے پھر دور کے رشتہ داروں کو دیکھیں، قریب کے رشتہ داروں کو دیکھیں، پھر اس کے بعد قریب کے ہمسایوں کو دیکھیں، دور کے ہمسایوں کو دیکھیں، یعنی کہ بتدریج جو ہے نا وہ ہمیں یہ جو ہمیں دینے کا حکم ہے، ہم انہی لوگوں کو دیں جو مستحق ہیں۔ آج کل جو ہے نا ایک معاشرے میں نا بڑا ایک ستم چل رہا ہے، یعنی کہ گھر گھر میں جو ہے نا دروازہ کھٹکھٹا کر ایک جو بھکاری ہیں، ٹھیک ہے، یہ جو پیشہ ور بھکاری ہیں، یہ زکوٰۃ مانگتے ہیں، ان کو زکوٰۃ دینا، ان کو صدقات و خیرات دینا، ان کو اپنا کیا بولتے ہیں فطرانے دینا، یہ بالکل غلط ہے۔ یہ تو دیہاڑی دار لوگ ہیں، اور ان کے جو ایسٹس دیکھے جائیں تو لاکھوں کروڑوں میں ان کے ایسٹس موجود ہیں۔ اور ایک جو سفید پوش ایک شخص ایسا ہے کہ جو کہ بالخصوص اپنا بھرم رکھے ہوئے ہے اس مہنگائی کے دور میں، وہ سوال ہی نہیں کرتا، اپنے آپ کو یعنی کہ سہما ہوا ہے، ڈرا ہوا ہے، ٹھیک ہے۔ تو ہمیں ان دوستوں کو، ان غریبوں کو، ان اپنے بہن بھائیوں کو یعنی کہ تلاش کر کے ان کو جو ہے نا زکوٰۃ اس طرح بھی دی جا سکتی ہے کہ یعنی کہ اگر کوئی شخص زکوٰۃ کا مستحق ہے اور اس کو یہ کہہ کر دیا جائے کہ میری طرف سے یہ تحفہ ہے، تو وہ زکوٰۃ ادا کرنے والے کی زکوٰۃ بھی ادا ہو جائے گی۔ سر، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز، جیڑھا کہ سرائیکی وسیب دی اگر اساں ڳالھ کروں تو سرائیکی وسیب دیاں تمام زباناں، بلکہ ایون کہ کوئی بھی سرائیکی حوالے نال سرائیکی خطے دے وچ، وسیب دے وچ کوئی بھی پروگرام ہوندا تاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا۔ تساں جھوک ٹی وی کوں کیویں ݙیہدے پئے ہو؟ جتنے بھی اپنا اچھے کام ہیں جھوک ٹی وی کو جو کر رہے ہیں، وہ اللہ تعالیٰ اس میں ان کی مدد فرمائے اور مزید جو ہے اچھے کام کرنے کی توفیق دے جھوک ٹی وی کو۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اساں اگر ڳالھ کروں تمام عالم اسلام دی تاں جیویں کہ آخری عشرے دے وچ ماہ رمضان دے وچ لوگ اعتکاف دے وچ ٻہندن، تاں ایویں مدینۃ الاولیاء ملتان شریف فیضان مدینہ دے وچ وی ہزاراں دی تعداد دے وچ لوگ جیڑھا ہے ایں ٹائم اعتکاف دے وچ ٻہندے پئے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ اللہ۔